In white, Uzbekistan team. In blue, Tajikistan team. Համակնուն թիմի ջուդոյի կիշվար բո դաստայի Uzbekistan روی گلیم اومدند و Mat 2, first contest. تلاشی 70 kilograms. In white, Kurban Beyve, Iris Khan. جودوکورانی هر دو دسته برای راه یافتن به مرحله نیم نهایی آغاز می شود. ویکتوریا کسیلیووا با نماینده کشور ازبکستان کوربانبایوا رقابت اول را در هیئت دستوی میان یکدیگر آغاز نمودند. کوشش کوربانبایوا ادامه میدهند تلاش را باز هم کوشش میکند بانوی ازبکستانی چون ما میدونیم که هیئت جودوی ازبکستان سالهای اخیر بسیار هم قوی است. امتیازی وزری برای کوربانبایوا باز هم تلاش ها در حالت کار در زمین. کوربانبایوا موفق می شود که در حالت کسی کمی ویکتوریا را نگاه دارد و غالبیت اول بر نفع تیم جودوی ازبکستان است. Mat 2, white team, 2 points. اما اکنون دو چهره سرشناس دو نفره که یکدیگر را خوب میدونند یکدیگر را خوب میشناسند. قهرمان جهان اوید به کشتین جودو در وزن تا 100 کیلوگرم مظفربک تورابویف با جودوکاری شهرتیاری ما تیمور رحیمов رقابت را آغاز کردند. حرکت از جانب تورابویف در لحظه های اول طریق الوکی بیرونه میخواست کسب امتیاز داشته باشد. تیمور برایش امکانیت نداد. لحظه برای کار در زمین هم پهلوانی ما تلاش کرد و باز نوبت دیگر کوشش میکنند. تیمور از گریبان جودوگی تورابویف خوب داشته است. حرکت کرده ایستاده است و تلاشی به دست آوردن امتیاز رو دارد. فاولی تیمور و اینجا وزری برای مظفربک نشان میدهند. برای مظفربک امتیازی وزری نشان دادند و این حالت را باز داوران سنجیده میبرایند که در این حالت برای مظفربک بود امتیاز یا اینکه برای تیمور رحیمov چون آغاز حرکت از جانب پهلوانی ما صورت گرفت. وزری باز پس گرفته می شود و ایپان بها گذاری میکنند و مظفربک تورابویف در برابر تیمور رحیمov غالب می شود و حساب را 2-0 میکند. کار برای هیئت جودوکاران ما مشکل می شود چون پیش‌صفی بر جانب هیئت جودوکاران ازبکستان است
дар идома бояд бисёр ҳам фаъол бошанд. ҷудокорони мо Шукурҷон Аминова бо Кан Александра. талош карда истоданд. ҳолати кор дар замин. Александра кӯшиш мекунад. барои ҳарду боз шидои дуюмро ҳам довар нишон дод. Александраро мебояд ки камандар кам худро фаъол нишон диҳад, то ки нисбат ба рақиб фаъол бошаду соҳиби натиҷа гардад. ҳолати асеи коми барои Шукурҷон Аминова инҷо ба миён омад. имтиёзи Юко ва боз ҳам дигар кор барои Александра ҳам дар ин лаҳза хотима меёбад. ҳисоб 3-0. Mat 2, white team, 4 points. Mat 2, minus 73 ҳамин тавр kilograms. дар рақобати марҳилаи 4 якниҳоӣ тими ҷудои Узбекистон дар баробари тими ҷудои кишвар қавитар баромад ва бо натиҷаи 3-0 ғолиб гардиданд. барохашонро ба марҳилаи нимниҳоӣ ҳамвор карданд. ҳамакнун тими ҷудои мо дар марҳилаи тасаллубахш имкони поозмоӣ карданро доранд. In mat 2, we will have 10 minutes break.